الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما اللهم اجعل القرآن العظيم ربيع قلوبنا ونور أبصارنا وشفاء صدورنا وجلاء أحزاننا وذهب همومنا وغمومنا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما
اللهم إنا نعوذ بك من البرس والجنون والجذام ومن سيء الأسقام. اللهم إنا نعوذ بك من البرس والجنون والجذام ومن سيء الأسقام. اللهم ارفع عنا البلاء، اللهم ارفع عنا البلاء، اللهم ارفع عنا البلاء. يا عزيز يا غفار يا ذا الجلال والإكرام، يا حي يا قيوم برحمتك نستغيث. آمين يا رب العالمين. أبو عبد الله النعمان بن بشير رضي الله تعالى عنه روایت کران کہ فرمو حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم، ابو عبداللہ نعمان بن بشیر بن سعد الانصاری رضی اللہ تعالی عنہ روایت کران، قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یہ نوجوان صحابی کران بیان کہ میبوز پان کہ فرماون اس حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم، یقول ان الحلال بین والحرام بین. نبی کریم صلی اللہ علیہ وسلم اس پر صحابہ فرماون ان الحلال بین، یہ چیز اللہ تعالیٰ ہن یت کائنات اس مز حلال بنو سچو واجے سچو بیان آمد کرن تتمس ان کن قسم شبہ. وَإِنَّ الْحَرَامَ بَيِّن، اور یم چیز اللہ تعالیٰ ہن حرام کر تم تشی واضح. حلال تو حرام چیز اللہ تعالیٰ ہن رسول کریم صلی اللہ علیہ وسلم واضح کرمی. وَبَيْنَهُمَا مُشْتَبِهَا، ات حرام است حلال است درمیان چی کیا چیز یمن کر بیان حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم یم چی مشتبہات. مشتبہات کیا گو چھوٹن الفاظ مزیا کوشیس انداز اس مز ون بو یت انسان شک گش یچ حلال کی دیش حرام، یہ شک ہے کہ مختلف قسموں گس کا انسان چھ تات جائی یت نس امس کا انسان گائیڈ کری یہ چیز چھ حلال کی یہ چیز حرام ام سن خطر بنیو یہ چیز مشتبہ. کا انسان چھ وچان کن چیز اس مچ علماء اختلاف، اک چھ ونان حلال بیاک چھ ونان حرام، اکس انسان اس خطر بنیو یہ چیز تہ مشتبہ اور اچ چھ مختلف اقسام. یس ات حلال تہ حرامس درمیان یہ مشتبہ چیز چھ اکس مسلمانس کیا چھ کران رہنمائی تہ رہبری حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم یمن چیزن مز. وبینہما مشتبہات قد لا یعلمہن کثیر من الناس، بیان کران حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم ات حلال تہ حرامس درمیان یہ مشتبہات چیز چھ واریہ لکشن تمیک علم تھوان کی، مگر ام پٹ رسول کریم صلی اللہ علیہ وسلم پنس امت پنن صحاب یہ رہنمائی کران کہ اگر تہ نش کان یت چیز یہ یت مز تہ شک شبہ گس یس تہ واجہ گسن فمن اتق الشبہات، یس انسان یمن شبہات نش دور روزی فقد استبرأ لدینہ وعرضہ، یہ بنیو دینس مز بری ذمہ یعنی ام پر پرن دین صاف. یس انسان یمن شبہات دور روز فقد استبرأ لدینہ وعرضہ، ام انسان یہ بنیو دینس نش بری ذمہ یعنی ام بچو پرن دین، ام بچو پرن دین، ام بچو پرن عزت. تکہ اج رسول کریم صلی اللہ علیہ وسلم کر بیان فقط استبرأ لدینہ وعرضہ، یس ام سن عزت چا آسان یس ام سن دین چا آسان یس اتنس بچاوان یمن شبہاتن مز داخل گست برو. ومن وقع فی الشبہات، ویس انسان یمن شبہاتن مز دون سال شو پروائی چون کے اتنس علماء اختلاف یا میں چون کا اتنس گائیڈ کرن وہ
بيان كر رسول كريم صلى الله عليه وسلم فقد وقع في الحرام يس انسان يزانيت كني تات چیزس ارتقاب كري دبي اتمس شو علمان اختلاف يا اتمس شن امس كان وضاحت گسان كي يزانيت اگر انسان امي چيزك مرتقب گچي بيان كر رسول كريم صلى الله عليه وسلم فقد وقع في الحرام سگو حرام اس مزواق حالانکہ آج چیز گر بیان گرنیت رسول کریم صلی اللہ علیہ وسلم یہ حلال اس حرام اس درمیان چیز مگر یہ بس انسان اس وی اتمن شبہ گو ام پت گر ان ارتقاب عبد اس بیان کر رسول کریم صلی اللہ علیہ وسلم فقد وقع فی الحرام سگو حرام اس مزدق اور ام پت کر بہترین مثال بیان حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم بہترین مثال امی چیز کہ اس انسان یمن شبہات وچھان چھ آسان بکر یمن ارتقاب کن مے کیا پز اتنس پن سٹینڈ تھاو امی چ مثال کر بیان حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم کر راعی تمس پہل سن پورٹ تمس جانور رچن ورسن پٹ یرعا حول الحما جس پر جانور چ رچان تات جائی یتنس کا حد بندی آسن گمس کا ممنوع جا کنجے چو کا جائے امس کرن قرار یہ چھ ممنوع جا یتس اتمس اچو کا جانور رچن ور چ پن جانور اچ انج پک پن جانور رچان نتیج کیا گژھ اس سری چیز زانا یہ مثال سے اس سارنی قابل فهم اس مثال کر بیان حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم کر راعی تمس پرسن پٹ یرعا یرعا حول الحما یس پن جانور تات جائی اند پک رچان چو یس ممنوع جائی یس یت جائی اتن خطر پابندی چھو مزان لگاون تو چھ پانے وچھان کہ اگر اس انسان زونو کہ ہے یت جائی ما اچ سہج کنٹرول کرت مگر جانور اس کیا ون جانور اس کیا ونو تیر اس کیا ونو گپن اس کیا ونو سہج تت جائی اچ یہ مثال کر بیان حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم کر راعی حول الحما یوشک ان یرتع فی قریب چونکہ یہ جانور رچن وول یہ کہ ات جائی مز اچت یس امس ان خطر ممنوع آئی قرار دیں یت مز اتنس امس پابندی اس قریب چو اگر یہ انج پک پن جانور رچی یہ ات جائی مز داخل گسیت الا وان لكل ملك حما ام بذكر بیان رسول کریم صلی اللہ علیہ وسلم یاد تھیو میں امتیو پرتکش بادشاہ سے پنس بادشاہ اس مز آسان کی چیز ممنوع چیز کے علاقہ ممنوع علاقہ پرتکش بادشاہ اس بڑ از از مشان جی اس کن حکمران دی چ پنس دوری حکومت اس مز پنس سلطنت اس مز کے ٹرمز اینڈ کنڈیشنز یت جائی چن اتن سے کینس یا کا نو انٹری زون یہ تے پوچھ بیان کرن رسول کریم صلی اللہ علیہ الا ان و ان لکل ملک حما پرت کوش بادشاہ چو کا ممنوع علاقہ آسان الا و ان حما اللہ محارمہ اللہ تعالی سن پابندی ہن جائی اللہ تعالی سن پابندی ہن چیز کیا الا و ان حم اللہ محارمہ اللہ تعالی ن یم چیز پابند چ کریم تیم چ تیم سن حرام کر دی چیز یم چیز اللہ تعالی ہن حرام قرار دی اتنی یمن قریب گشو یمن حرام چیزن مس داخل گسن چھو تے لجن پابندی اللہ تعالی ہن الا و ان فی الجسد مضغہ ام پچھ رسول کریم صلی اللہ علیہ وسلم اک لطیف اشارہ کران یا اک لطیف رمت کران اکس چیز یمن حرام چیزن سوچ
انسان کیا شکر یہ زانی تھی کن سات حرامت ارتکاب کرا اور امیت اشار کران حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم الا و ان فی الجسد مغضہ جسمس مزہچو اخ چیزا اخ تانا اخ عضوہ اذا صلح اگر سو جسمک تان بہتر آسی صحت مند آسی ات کن قسمچ خرابی آسی صلح الجسد کلہ کلچ سرسی جسم شوب آسا جسمس مجھ اخ چیزا اگر سو خراب گو اگر سو خراب گو تیل آسی تمی خرابی ہن اثر سر سی جسمس پر اگر سو ونی روتو اگر سو صحت یاب اوس اتکنی قسمک مرض اوس تیل کیا چو گسان بیان کر رسول کریم صلی اللہ علیہ وسلم اذا صلوح انسان کی صحت یاب شو آسان صلوح الجسد کلہو تیل چو سر جسم صحت یاب آسان و اذا فسدت اگر یہ ہوئیتان فاسد جو گسان ات کنی قسمک بیمار جی لگان فسد الجسد کلہو تیل چو سور جسم فاسد گسان تیل چو سور جسم مریض بنا الا وحی القلب اور یہ امی چیز وضاحت نشان دی کر حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم سچا ایک انسان سن دل تو چو حدیث سیاہ حدیث کی الفاظ رسول کریم صلی اللہ علیہ وسلم بیان کرے اور امی پت اس حدیث کس اخر اس منز یمن سارنی اک ربط کر اللہ رسول کریم صلی اللہ علیہ وسلم قاسد زید یہ سور چھے کسی نظام ہم دل کرنا اور اوے چھے اس وچان کہ ات دلت متعلق ات زعوا اجمالی طور ونو ات دلت زعوا یم احوال بیان کر رسول کریم صلی اللہ علیہ وسلم یا تی آسی جسم صحیح دل صحیح امیق اثر آسی جسم اس پر یا تی آسی دل بیمار یا آسی فاسد امیق اثر آسی جسم اس پر اور یم چی تم احوال یم رسول کریم صلی اللہ علیہ وسلم بیان کے اور اوش علماء کرام پنن مختلف تصاریف انمز واریا علماء چو صرف دل کن دادن خطر مکمل تصانیف لشمس اتنا چو مائی ناد کتاب لکھان علامہ ابن تیمیہ رحمت اللہ علیہ امراض القلوب دلن ہنج دوج وشفاؤها تیون شفا ات تاب کس مطلق چی لشمس کتاب ابن تیمیہ رحمت اللہ علیہ امین ناوش اور آز کروش یت خود بسمز یمنی دلن احوال بیان تکیاج یلتے انسان کنت قسم کی گنہوں کی ارتکاب جو کران ات پت کنچ اصن یہی دل جبہ مجھ چونکہ وقت چون اس اجازت جوان انتظامی طرف مجھ اس آمد یہ ہدایہ مختصر کریو خطب اور انشاءاللہ آز لاغو اس اکی بج دماغ انشاءاللہ یس آشی مسجد مز حضر سپری نماز یہ بس حول آش سواد اکینس سو کسی نماز دیش محروم تکیاج اشو صحت سے خیال تھاؤں انتظام ہے چھو ونان کی ماس کی ہم کریو انتظام اور سار رہی مسلمان پہ جی یہ چیز عملہ ہوں تکیاج یہ چیز اس من سانی صحت کنی کس کنی حدستان گارنٹی آسی یا یہ چیز ایسی صحت مند تھائی اچھ اپنان اس من چون اچھ شریعت مداخل کران کیس البت پگا ونو وہیں کریو سوشل ڈسٹنس سچن قابل قبول کے تیل گیسے گرس من نماز پڑھنے یل چا خوب چی تیل پری جی مسجد من نماز ہاں اس ونو ماسم اختیار کریں اچھو سون شریعت اجازت دیوان تکیا جی شریعت کے مقاصد من شو اک مقصد حفظ النفس یہ وفیس وبائی صورت حال انکس سر چی دنیا انکس پیش چی ان ایک تقاض چی ور یہ کی اور اگر اسی جمعہ انشاءاللہ مسلسل تھاو تیل کرے تیل پیج اسی یہ من ہدایت رہ عمل کرن یہ من ہدایت ہم اسی اجازت سون شریعت چو جوان تو بہرحال بوسوس بنان علامہ ابن تیمیہ رحمت اللہ علیہ چو دلک احوال بیان کران دبان القلوب انما خلقت لأجل حب اللہ تعالی و عبادتی اللہ تعالیٰ کر سنس جسمس مز یہ دل پول کنی کر دبان انما خلقت لأجل حب اللہ یہ دل آئی پوج کرن
یہ دلس مز آشی اللہ تعالیٰ سن محبت وہدی ہی الفطرہ اللتی فطر الناس علیہا دپان یہ چھ سب فطرت یہ فطرت اس پر اللہ تعالیٰ نے لک کری پوری سا کیا گئی کہ انسان سندس دلس مز آشی رب سندی تم نظام کو محبت اس نظام ابس یت دنیا مز عملاؤن اوے چھ اس ونان بیس حدیث مس آمد کہ پرت کام بچ چھ فطرت اس پر پود گسا مطلب کیا گو فطرت کو تقاض کیا چھ یہ کر یہ کائنات اس مس اللہ تعالی سن تک نظام اس تحت زندگی گزاری یہ نظام اس ونان چھ اسلام اور اسلام اس اپنائی یعنی مطلب گو یہ امس آسی محبت اللہ تعالی سے مہم ساتھ یہ دل پن فطرت چ ذمہ داری امنش دور چلی واذا ترکت الفطرت یم ساتھ ات دلس مز فطرت دور گس یم ساتھ ایب دل پن فطرت ترائی تل کیا گسی کان القلب عارفا بالله وَإِذَا تُرِكَتِ الْفِطْرَةُ بِلَا فَسَادٍ اگر نہ فطرت اس کو نسات کو نہ قسم فساد سے اش آو اگر یہ فطرت صحیح سالم روز تم تقاض آسی یہ دل آسی عارفا بالله ات دل اس مز آسی رب سن عارفت محبا له ات دل اس مز آسی رب سن دی عبادت کو محبت عابدا له وحده ام دل کی فطرت کو تقاض آسی تیلی یا آسی اللہ تعالیٰ سن وحدہ لا شریک سن عبادت کرنو وَإِذَا كَانَ الْقَلْبُ مُحِبًّا لِلَّهِ وَحْدَهُ لَمْ يُبْتَلِ بِحُبِّ غَيْرِهِ أَصْلًا یعنی سنسانس ات دلس آشی صرف اور صرف اللہ تعالیٰ سن محبت غالب امس حکم بے کرشن محبت ات دلس مز جائے کرت گئے یمس انسانس ات دلس مز آسی رب سن محبت غالب گومت ات دلس مز کرنے بے گوس محبت تل جائے وفساد الفطرہ یکون بسبب مرض القلب او موته ویم ساتھ دل خراب گس یم ساتھ یہ دل فاسد گس یہ کم سے گس بسبب مرض القلب یا تگشی دل بیمار او بموته یا گشی دل یہ مری پر اس وران چھ امیش دل موت موت یا امیش دل گمت بیمار ثم قد يعود القلب الى فطرته اذا يسر الله تعالى لعبده السعي في اعادته لفطرته ما كن صاحب چکش انسان سی دل مرا كن صاحب چکش انسان سی دل گسان بیما ام چو رب العالمین ہدایت دیوان وچ بے فطرت سکن واپس یو اور اول چی یمن یمن خطبہ کین یمن جمعہ کین خطبن چی یہ حکمت کہ لوکن دیو ہس کس انسانس ما آس ات دلس کھائی لجمس کس انسانس ما آس ات دلس کل قسم مرض لگمت یا کس انسان سن دل ما آس مود مت امس کریو یہ دل زند کرن چ کوشش یہ چن سوال طاقت کی بلکہ یہ زند چھو دل گسان اللہ تعالی سن کلام سے ات دلس اگر کوئی قسم جی بیماری لگی ات بیماری ہن علاج چھو بیان کرمت اللہ تعالیٰ انت رسول کریم صلی اللہ علیہ وسلم اول شکران بیان حذیفہ بن الیمان رضی اللہ تعالیٰ عنہ القلوب اربع دبن دل چھ سور قسم دل چھ سور قسم قلب اجرد فیہ سراج یزہر فذالک قلب المؤمن اکس دل اس من شخص صرف نور نور اکس دلس مجھ آسان صرف نور ہی نور اور یہ قسم دل گو فذالک قلب المؤمن اچ مومن سن دل مومن سن دل دلس آسان نور ہی نور اتمز کونی قسم اچ انگر چھن آسان کی وقلب اغلف فذلك قلب الكافر ات مقابل يمس انسان دل مغلق چھ آسان بند چھ آسان یتن کن قسم کا گاٹ چھ پیوان وذلك قلب الكافر سبب کافر سن دل
وقلب منكوس قاتل شاسان كجير پڑ ونو اس يجي پھرت آسان يجي الٹا آسان يجي نشد آسان كي منكوس اچو وار آسان لغمت فذلك قلب منافق امش منافقس چکان سات کان چیز اچھ يوان مگر چونك اچھ حجر آسان اور يجي حق زاني تفت حق سنش اعراض کران حذافة بن يمار رضي الله تعالى نبائل کران يجي منافقس دل وقلب فيه مادتان اح قسم دل شاسن اتمن شاسن دائی قسم مٹیریا مادتن تمده الایمان سکو سون دل عام انسان ہن دل تکایزی ایسا وناو ایسا مومن مطل تیسے اس کن ساتر کن گنو ہم ارتکاب کران سون اس دل سیس حال سکی اچھو حذیفہ بن یمان رضی اللہ تعالی بیان کران قلب فيه مادتان ات دل اسمش زماد اک مٹیریل چھو اک دلس حیث دیوان تمتہو علی ایمان یہ شاید ایمان حرارت دیوان وماتتن تمتہو النفاق کن ساتھ چھو اک دلس بیاخ مٹیریل کن ساتھ نفاق کی چھگرک دیوان ایمان دی آسان کن ساتھ اور نفاق دی آسان فَأُولَئِكَ قَوْمٌ خَلَطُوا عَمَلًا صَالِحًا وَآخَرَ سَيِّئًا یہ چھو سوئی کو ایمان عملن مز کن ساتھ رزقوں تی آسان تی کن ساتھ بدقوں تی آسان تی اللہ تعالیٰ سمانگو اللہ تعالیٰ تین سانن دلن کرن شفا عطا رب العالمین سانی دل تھاو پنیس پتر سپٹ رب العالمین سانن دلن مز کر پن محبت بود رب العالمین او ایس رسول کریم صلی اللہ علیہ وسلم بار بار پنیس رب سمانگان اللہم یا مقلب القلوب ثبت قلبی على دینک رب العالمین مانگان چی ایتی چی نبی سن یوی دعا مانگان رب العالمین سانی دل تھاو ثبت قدم رب العالمین سانی دل تھاو ثبت قدم وآخر دعوانا ان الحمد لله رب العالمين